نالو منهنجو غلام صاحب جمالي کنڊو کان آيو ڳوٺ صاحب جمالي کان آيو. اڇا ڇا مسئلو ٿيو اڄ توهان پريس ڪلب آيا. مسئلو هن فراڊ ڪيو اسان سان 2023 ۾ آرڊر ڏنو ڪوڙو هڪڙو هيلٿ ورڪر ڪڍيو. ڪنهن ڏنو توهان کي آرڊر؟ هن ڏنو آ مظفر ۽ زاهد. اهي ڪير آهن؟ جمالي آهن ذوالفقار جمالي جا ڀائر آهن. اڇا. ذوالفقار جيڪو آ سيڪٽر ۾ آفيسر آ وڏو وڏو فراڊي اهو آ جو ڀائرن کي سچ نه پيو چوي ڀائرن کي سچ چوي نه کيسي مان پئسا ڪڍي ڏي 50 60 ماڻهن سان هن فراڊ ڪيو گهٽ کان گهٽ. سڀ غريب آهن سڀ دلال آهن هي انهن جو ٽولو وڏو آهي مراٺي ڌمڪي پيا سڀني کي ڏين ڪير به پوين ڪونه ٿو. ڪڏهن توهان کي آرڊر ڏنائون؟ 2023 چوٿون پنجين مهيني ۾ آيو. گهڻا توهان کان پئسا ورتائون؟ ڇهه لک رپيا وٺي ويا آهن ساڍي ست لک تي ڳالهايون ڇهه لک وٺي ويا آهن ڏيڍ لک تون پگهار کڻ پوري ڏيان ٿا. اڇا جعلي آرڊر توهان کي ڏنو اٿن؟ جعلي آرڊر ڏنو. اڇا بقايا گهڻا پئسا توهان کي چيائون ته ڏجو پوء ڏيڍ لک رپيا آرڊر ڏنو پگهار کڻجو پوء پگهار کڻي ڏجو آرڊر ئي ڪونهي ڪوڙو آرڊر ڏئي ويا الائي ڪٿي رکيو ڪونه پوسٽ ئي ڪونه ڏنو. توهان گهڻا آرڊر هنن کان ورتا؟ اسان هڪڙو ئي ورتو ڇوڪري پنهنجي پٽ جي لاء. اڇا ڇا ۾ ورتو هو؟ هيلٿ ورڪر ۾ جا. هيلٿ ورڪر ۾. ها ان جو ڊرائيوري جو حساب هو گاڏي ۾ يا ڪو ٽرين هڻڻ جو حساب آ. اڇا تان ڪنهن ڏي ويا آهيو ڪا شڪايت کڻي ڪري؟ ڀڄي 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 ويٺا آهيون ايس پي کان ڇڙ ججن کان وٺي رئيسن وٽ وڏيرن وٽ سڀني وٽ آهيون پر هي ڪنهن جي چوڻ تي پئسا ڪونه ڏنا هاڻي مون کي مارڻ جي ڌمڪي پيا ڏين. 50 60 ماڻهن کان هنن آرڊر تي پئسا ورتا آهن ڪنهن کي به آرڊر ڪونه ڪن سڀ ڪوڙا آرڊر جعلي آرڊر ڏنا اٿن. اڇا مطالبو ڇا ڪندؤ توهان؟ مطالبو مون کي پئسا ڏين بس ڳالهه ختم آئون وڌيڪ جهيڙو وارو ڪونه آهيان غريب آهيان پورهيو ڪونه ٿو سگهان ٻين کي ڏين نه پيا کاڌي بيهارو.